لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 9-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئېكراندا ماۋزۇ. جۇڭگودا تۆت چوڭ بانكا سىگنال تارقاتتى. كىچىك ماۋزۇ. جۇڭگو بانكا پۇل ئامانەت، پۇل قەرز بېرىش كىرىزىسىگە كىرىپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 1-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا ئۆي ئىمارەتچىلىك تىجارەت كەسپى ئومۇميۈزلۈك پارتلاش ئالدىدا تۇرىدۇ. جۇڭگونىڭ ئومۇمىي ئىقتىساد گەۋدىسى ئىستاتىستىكا ئىشلىرىغا چېتىلىپ كەلگەن كىرىزىس. يېقىندا جەمئىي 53 يۈرۈشلۈك ئۆي ئىمارەت شىركىتى تاقالدى. 8-ئاينىڭ 24-كۈنىگىچە بىگۇيۈەن ۋە ۋەيياڭ قاتارلىق ئۆي ئىمارەت شىركەتلىرى گۇمران بولغاندىن باشقا، نۆۋەتتە يەنە 30دىن ئارتۇق چوڭ تىپلىق ئۆي ئىمارەت شىركەتلىرى گۇمران بولدى. يېقىندىن بېرى يېڭى سانلىق مەلۇماتلار ئاشكارىلىدىكى، جۇڭگودا يەنە كۆپلىگەن دۆلەت ئىگىلىكىدىكى بانكىلار كىرىزىس ئىچىگە كىرىپ كەلدى. بۇنىڭ ئىچىدە تۆت چوڭ بانكىنىڭ بۇ يىل ئاۋۋالقى يېرىم يىلدا ياخشى بولمىغان پۇل مۇئامىلە مۇناسىۋەتلىرىنىڭ ئومۇمىي سوممىسى 1 تىرىليون 200 مىليارد يۈەنگە يېتىپ، ئۆتكەن يىلنىڭ ئاخىرىغا سېلىشتۇرغاندا 7.6% ئاشتى. بۇنىڭ ئىچىدە قۇرۇلۇش ساھەسىدە ياخشى بولمىغان قەرز ئېلىش، قەرز بېرىش پۇل مۇئامىلىسى 38%، خېرىدار چاقىرىش بانكىسى، ئۆي ئىمارەت كەسپى بويىچە بۇزۇق ھېسابات 28%. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئۆي ئىمارەت قەرز مۇئامىلە كىرىزىسىنىڭ كېڭىيىشىگە ئەگىشىپ، بانكا، ھاۋالە بانكىسى، يەرلىك قەرز، ئارقىدىنلا ئۆي ئىمارەت مۇئامىلىسى بويىچە ئەمدى پارتلاپ چىقىدۇ. جۇڭگونىڭ پۈتكۈل ئىقتىسادى گۇمران بولۇش خەتىرىگە يۈزلىنىدۇ. قۇرۇلۇش بانكىسى، سودا سانائەت بانكىسى، يېزا ئىگىلىك بانكىسى قاتارلىق بانكىلار قەرز مۇئامىلىسىدە ھازىر 18% دائىرىسىدە خارابلاشتى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. موسكۋا ھەر كۈنى ئايروپورتنى تاقاۋاتىدۇ. رۇسىيە فېدېراتسىيىسى ئۇكرائىنا ئارمىيىسىنىڭ ئادەمسىز ئايروپىلانىنىڭ ھۇجۇمىنى توسۇپ قالالمىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 1-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلانلىرى بىر مەيدان ھۇجۇم قوزغىغاندىن كېيىن، موسكۋادا بارلىق ئايروپورتلار بىرىنچى كۈنىدىن باشلاپ تاقىلىشقا باشلىدى. رۇسىيەنىڭ ھاۋا مۇداپىئە سىستېمىسى موسكۋانى قوغداشقا ئىقتىدارسىز بولۇپ قالدى. دەسلەپكى خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى: موسكۋا شەھىرىنىڭ غەرب تەرىپىدىكى پسكوف رايونى ئايروپورتى بۈگۈن كەچتە ئادەمسىز ئايروپىلاننىڭ يېڭى بىر ھۇجۇمىغا ئۇچرىدى. بىر نەچچە كۈن بۇرۇن بۇ ئايروپورت ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان. موسكۋانىڭ غەرب جەنۇبىدا ئوت يالقۇنى كۆتۈرۈلدى. شەھەر باشلىقى سوبيانىن مۇنداق كۆرسەتتى: ئايروپورتنىڭ ئاۋىئاتسىيە يوللىرى تاقالدى. 8-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ بىز بۇ توردا خەۋەر بەردۇققۇ سىلىگە. 8-ئاينىڭ 24-كۈنى ئۇكرائىنا موسكۋاغا ھۇجۇم قىلىدۇ دېدۇق. ئەمەلىيەت 22-كۈنىدىن باشلاندى ھۇجۇم. مانا ئەمدى بۇ يەردە نېمە دەيدۇ؟ 8-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ موسكۋا ئايروپورتىغا ئايروپىلان چۈشۈش، ئايروپىلان چىقىش چەكلەنگەن. يېقىندىن بېرى موسكۋا دۇچ كەلگەن ئادەمسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمى ھاۋا مۇداپىئە سىستېمىسىنىڭ تىزگىنلەش دائىرىسىدىن چىقىپ كەتتى. گويا دېگۈدەك ھەر كۈنى موسكۋا قاتارلىق شەھەرلەردە ئايروپورت خىزمىتىنىڭ توختىغانلىقى ئېلان قىلىندى.